أكس مسلمان أسخاص يهاي حالة يلتي مسالة وكر محمد الرسول الله صلى الله عليه وسلم سوز أبن بكي أحكار بكي تأن أمي سوزني كيهن غيري مي أشي توي حات ربي تشي حات ربي أمي سوزني كيهن يقول يورا يهود يز دبنا سي باغا سسا دي مي عام مزور حسا كره هي دبنا سي مشن كرني مزور حسا دبنا سي بلا يسا لگه هي مشو آلو كرم محمد الرسول الله صلى الله عليه وسلم سي آب دون چھيا نشید مگر آز کاروانی میون مزور دو برداش تو بیس آسا والدی صاحب سور کلو خزر دیتیس یہود زکلو دیتن پنیس موسوم آیالس زکلو آو پنیس حلمس مز ہیت یا پر ہیتن اجتماع اختدام گاتسن دو پک ہے ونچ تیاری کرن اجتماع ہیتن اختدام گاتسن مگر یشو پکن یہ راتس گومت یہودس یمن شانن پٹ مزور کرن تو آب دون کلن امس گو ثیر پہم صبح ینس مز مال ہتن پیک گھن اجتماع ہتن اختدام گھن جبریل آو دون محض کر اجتماع اختدام محض کر بول بند محض کر ولن بند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخشی یہ نہیں یس ایم مالوک چھو سردار یہ پٹھ لش دیت کمس دہ ساز دیت کمس ڈوڈ لش دیت کمس مگر یہ اس غریب ممکن چھو ویریک آس کان دوری وچھن دبن بتی یم ہا امس آسن گرس اندر کی یہ اس غریب صحابی اتی اس ابو بکر صدیقن سوری مال اونمت اتی اس فاروق اعظمن نصب اونمت اتہ ہت بت اونٹ دتم عثمان زنور مگر یہ سٹھا تھکاوٹ سان آمت مانو مندش مندش مے گو ثیر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر مے اس کہین یل تہ آلو کرو مے یہودس دتمت باغس آب تم دت ژور کلو خزر ز لگ پنس عیالس تو زنم تہندس خدمت اندر یور دور پن دامن مقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرسی مال ڈیرس پھرنم زکلو خزر محمد رسول اللہ سختی چھ بہ کر انکار کن سات ایک ششتر کوئنٹل بس نجات بنت آج چھ ضروری کی ریت دمو دہ ریت دمو یم سات طاقت گس مگر یمو بروٹ کن اس کرو تہ خوش تہ تھائی خوش پروردگار انشاء اللہ مے پور امید انشاء اللہ اگر ترے ہاتھ سمے ترے ہاتھ کوئنٹل چھ پارا ترے ہاتھ مسلمان ین برونہ کن اوڑی اوڑی کوئنٹل دیتن اگر ترے تہ سمے اک کوئنٹل خاطر سہ تہ گو کافی انشاء اللہ